بابا مان انسان آهيان مون کي هن جانور جي حوالي نه ڪر. بشو انسان ناهي هو جانور آهي. سلطان چوندو آهي ته غيرت کان سوا انسان جانور آهي. بابا بشو مون کي وڪڻي ڇڏيندو اهو ظلم نه ڪر. مون کي پشو سان نه پرڻاء نه پرڻاء. نه رو، نه رو منهنجي ڌيء نه رو. هاڻ هي اکيون تنهنجا ڳوڙها نه ٿيون ڏسي سگهن. مون ۾ ايتري سگهه ناهي جو مان مان تنهنجا سڏڪا ٻڌي سگهان، سڏڪا ٻڌي سگهان. تنهنجا اهي لڙڪ ڀالا بڻجي منهنجي اندر ۾ گهاء ٿا هجن، گهاء. ڇا ڪيان بابا، دل ته چئي ٿي ته رنڀاٽ ڪيان، روئي روئي سڄو جهان روئاري ڇڏيان. آخر مون هن سماج جو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ ڇا ڌيئريون انسان ناهن؟ سنڌ جي نياڻيون آخر ڪيسين تائين جانورن جي حوالي هونديون؟ بابا هڪڙو ڌڪ هڻي مون کي ماري ڇڏ، مون کي موت قبول آهي، پر بشو قبول ناهي بابا، بشو قبول ناهي.